वरदाय सुरप्रियाय लम्बोदराय सकलाय जगद्विताय नागाननाय श्रुतियज्ञविभूषिताय गौरीसूताय गणनाथ नमो नमस्ते। Baba CD world. ڪيو پڪاروا، هندو ڌرم جي لڄ رکي سائين ڪيو ٻيڙو پاروا، جوت جڳائي پنجڙا ڳائي ميلو منايو، هو ڏينهن خوشين جو آيو، هو سڀ گڏجي ڳايو، هو لال سائين آهي آيو، هو گيت ڊي جي تي وڄايو، گلڙا ڇٽرايو سڄو شهر سجايو، جهوليلال سائين آيو خوشيون منايو، جهومو نچو ڳايو گيت لال جا هلايو. Sindhi comedy video film داروڙيو بابا. دوستو جنهن جي هٿ ۾ هيء دارونء جي بوتل آ، ان جو نالو آ گهمڻ مل. گهمڻ مل جي پاسي ۾ ويٺو آ گهمڻ مل جو پٽ جهمٽو. گهمڻ مل پهرين ملٽريء ۾ ڪم ڪندو هو، پر ملٽريء وارن گهمڻ مل کي ملٽريء مان ڪڍي ٻاهر ڦٽو ڪيو. هاڻي گهمڻ مل هڪ ڌنڌو چالو ڪيو آ، ڪوئي به مري وڃي ته سر جو ۽ پڳڙين جو هوڪو ڏيندو آ. گهمڻ مل کي 24 ئي ڪلاڪ دارو کپي. گهمڻ مل جو پٽ 40 سالي جو ٿي ويو آ، پر گهمڻ مل کي هن کي مڱائڻ جو ڪوئي ويچار ئي ڪونهي. اري ڪاڪا گهمڻ مل، مون کي هينئر ٻڌايو پٽ جو ڇو ويٺا آهيو؟ اوء پٽ ڏيون يا کٽ ڏيون، تنهنجو ڪهڙو ڪم آ؟ ڪوئي ٻولڙي؟ تون منجهندين ڪونهي، چپ ڪر. بابا لفٽ وري چڙائين ٿي. لڪ اٿئي نڀاڳي، لڪ هي گانڊو منجهندو. او نڀاڳي مڱجي اهو يا نه مڱجي، تون ڇو ٿي سڙين؟ تون اسان جي گهر اچين ڇو ٿي؟ تو سان نه مڱجائيندومانس نڀاڳي. چريو ته صفا. هلڙي چريي. بابا لفٽ چڙائين ماريندومانس. ڪنهن کي ٿي چئين چريو؟ بابا ٽڪلي مار. ٽڪلي يا پٽ بندوق چوندو ڪر گولي هلاء، گولي هلاء چوندو ڪر ڪڏهن. بابا گولي هلائي. ڇا ٿي چئين؟ ماريس بابا. هل پٽ نه مڱجندو. ماريس. اها روز ئي چڙائيندي آ. توکي ڪائي چنتا ئي ڪونهي خالي دارو ٿو پي. اڙي جمٽو، اڙي پٽ جيڪا مون کي چنتا آهي نه اها چڱي ڀلي کي ڪانهي. خبر اٿئي تنهنجي ماء جيڏي مهل مري پئي نه مون کان وچن ورتو هئائين. گهڻي ورتئي؟ گهڻي يا پٽ وچن ڪوئي پئسن سان ٿوري هوندا آهن. منهنجو من مرجي ويو آ. تنهنجي ماء مري پئي نه. رو نه بابا رو نه مئا گوپو نڪري آيو اٿئي. هڪڙي ڳالهه ٻڌ پٽ تنهنجي ماء مري پئي نه. مان هن کي چيومانس، مان چيومانس تون ڪائي چنتا نه ڪر. پر مون کي ڇو ٿو مارين؟ مارين نه ٿو پٽ، مان دک آ منهنجو ڪليجو. اڄ تنهنجي ماء ٿي آ، ڪيڏو خوش ٿي ويندي آ منهنجو شينهن پٽ آ. خوش ڪيئن ٿيان مان مڱجو آهيان اهڙو ڪو. اڙي مڱجندين پٽ مڱجندين. اهو ته تون ڏهين سالين کان ٿو چئين مڱجندين مڱجندين. تنهنجي ماء کي مان وچن ڏنو ته مان چمٽوء کي اهڙي هنڌ به شادي ڪرائيندم، پري وٺي ڏيندومانس پري. ۽ هي ڏس ليما به ڪانهن گهر ۾، ليما وڃندو آهيان مڇ تي رکي ڏيکاريائين ته مان توکي. ڪهڙي سٺي شاهوڪار گهر مان شادي ڪرائيندومانس. پاڙي وارا اسان جي گهر اچي ڪري هتي ٽوڪي نه وڃن. بندوق ۾ گوليون هيون، سڀني کي خلاص ڪري ڇڏيندومانس. ٽڪلي خلاص ٿي ويندي. ٽڪلي يا پٽ گولي چئو گولي. ائين ئي چوان گولي. ها تون چنتا نه ڪر پٽ، هي شير توکي مڱائيندو. سائين گهمڻ مهل هوڪو ڄاڻو. هوڪو بابا. او بابا! ٻڌاء هي دارو ۾ سمهندو رهي ڪجهه ٻڌندو ئي نه رهي ائين. بابا! ڪير؟ او هي گراهڪ آيو آ. ڇوڙا! ڪير مري ويو ته. هن ۾ اهي ڇا لاء رڙيون ٿو ڪرين پيو؟ ته تون ٻڌين ڪٿي ٿو؟ هوڪو ڄاڻو ٿا. ڪير مري ويو اٿئي؟ سورو. اڇا نالا سڀ هن ۾ لکيل آهن؟ ايڊريس به لکيل آ. پر هن ۾ ته پڳڙين جو اوڪو آ. پڳڙين. ته سر ٿي ويو. سر ٿي ويو. سر جو اوڪو نه ڏياريندا آهيو؟ سر جو رواج ڪونهي. اڇا، سر جو رواج ئي ڪونه اٿو؟ نه، اوڪو نه ڏياريندا آهيون. اڇا، ائين ئي ڇڏي ايندا آهيو. ڏي 300 روپيا ڏي. 300 ڏي هاڻي، اگهه وڌايو آ 50 روپيا، ماڻهو ڏاڍا ٿا مرن روز. هل وڃ تون، اسان پاڻ ئي ڏئي ڇڏينداسين. هلو. او ڀائو، هيڏانهن اچ، او پڳڙين تي آئسڪريم رکي اٿو؟ او ڇوڙو، ڀائو توهان وڃو وڃو مشڪل اٿو. ڇوڙا سڄي گراهڪي ستياناس ڪري ڇڏيندين تون. پڻ ئي آئسڪريم رکندا آهيو يا؟ آئسڪريم رکندا ته پوء پاڻ ڏاڍا ماڻهو ايندا آهن. اري مرڻ تي ڪوئي آئسڪريم رکندو آهي يا؟ نه. نه. هل ڏئي اچي نوڪو. هل تون به هل گڏ. هي ٿورو هڪ ته ڪن ۾ لاء جا ڪڙ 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 ڪيائين کڻي. پيئندين ٿورو ڍڪ پيئندين؟ نه. هل ڀلا هل ڏئي چون هوڪو هل اٿي هل. ٻڌ، هاڻي مان هوڪو ڏيئي ايندو نه، ڌيان سان ٻڌجئين. اهو تون وري ڏيئي ڏيکارجئين ها. سڀني ڀائرن ۽ ڀينرن کي خبر ٿي ڏجي ته ڦلڪي مل جو ڀاء ويلڻ مل اهو پنهنجو پاڻهي گذاري ويو آ. ان جو پڳڙيون اڄ شام جو مهاوير ڪسرت شالا جي پٺيان واري کڏي ۾ شام جو اٿو. گهڻي تعداد ۾ اچجو. او او او. هاڻي تون ڏي ڏسان. ڪير مري ويو آ؟ منهنجو ڪاڪو مري ويو آ. توکي چيم جو ڦلڪي مل جو ڀاء ويلڻ مل مري ويو آ. ٽي دفعا چوڻو اٿئي هر هر هر. پڳڙين ۾ ائين چئبو آ. هر هر هر. ڪير مري ويو؟ ڦلڪي مل جو ڀاء ويلڻ مل. ڦلڪي جو ڀاء ويلڻ مري ويو آ. ويلڻ ويلڻ مل چئو وڏو هوندو ڪوئي. ويلڻ مل مري ويو آ. پڳڙين تي چار ڇوڙا پڳڙيون ٻڌندا. چار ڇوڙا پوڙهيون پڳڙيون ٻڌندا. توکي ائين چيو ڪنهن؟ ته چار ئي ٻڌندا نه. چار ٻڌن يا اٺ ٻڌن اسان کي ڇا ڏسڻو آهي. تون خالي چئو نه ڀئي پڳڙيون آهن شام جو اچي وڃجو. پڳڙيون آهن شام جو. ستين بجي؟ ها. ستين بجي ميڻ بتيون کڻي اچجو. ميڻ بتيون وري پڻهيون کڻي اچن ڇا؟ ته ستين بجي اونداهي هوندي نه. اڙي اسان کي ڇا ڏسڻو آهي. اسان کي هوڪو ڏي نه جيئن پني ۾ لکايو اٿئون. اچجو. ڇا چوان؟ مهاوير ڪسرت شالا جي کڏي ۾. مهاوير ڪسرت شالا ۾ کڏي ۾. ۾ نه کڏي ۾. پٺيان واري کڏي ۾. وٽ مان پوء سکندم. ٿورو چئي ڇڏ نه هاڻي يار. بس چيو. چڱو هل اڳيان هل. الائي ڪڏهن سکندين. گوڏا ڀڃي ڇڏجئي جيڪي اٿئي. جي. ڇو اڄ ايڏو دير سان ڇو آئي آهين؟ او ڪلاس بند ڪرڻ ۾ ٿوري ليٽ ٿي ويم. ته مان ڪيترا فون ڪيا ڪوئي کڻي ئي ڪونه پيو. فون ته ڊڪي ۾ پيو آ مونکي ٻڌڻ ۾ نه آيو. اڇا توکي خبر آ نه راجا توکي ٿوري به دير ٿي ويندي آ مونکي ڪيتري تڪليف ٿيندي آ. ها ڀاء ٿورو ڪلاسز بند ڪرڻ ۾ دير ٿي وئي. ٻڌي. جي. اهو راجا به تان اتي چاليهو پورو ٿيو آ نه ته ڏاڍو سٺي نموني سرگس ڪڍي اٿن ته هل توکي گهمائي اچان سرگس ۾. هلو. هل گاڏي هتي ئي بيهاريندينء؟ ها پئي هجي. هل ٺيڪ آ ته هن تي اچ. ها. ڪجهه خبر به ڪونه ٿي ڪري يا مون کي فون ڪري ڇڏي ها. وڏو وڏو مان پريشان ٿيو پيو آهيان. هلو. مان اڄ ڪٿان ٿي آيو آهيان. ٽٻي ڏني 40 صاحب تي. اندر ٻڏي پيو وڃان. ٻارن بچايو مون کي خبر اٿئي ڪنهن جي لاء؟ تنهنجي لاء جهولي ڦهلائي. منهنجو جمٽو منهنجو ٻچڙو مڱجي پٽ ڏسجانء هاڻي جهوليلال ڪندو نه منهنجو جمٽو مڱجندو. پاڙي وارن جو ڪارو منهن ڊانڪيء سان ٿيندي لک جي نه لت اٿئي. ۽ هوء نفاقي جيڪا نه آهي چنڊي هيء ٺوڙهي، هوء وري حد کان وڌيڪ اسان کي ڇيڙيندي آهي نه. ۽ ڪپڙا به نه ٿو وٺي ڏئي. هڪ ڀيرو خالي باسڻن مان اڄ کان وٺي ڏنو هئائين. اڙي پوء ملندا نه مٽي مائٽيء ۾ پئسا، پوء توکي مست مست وڳا وٺي ڏيندم پٽ. سڀ تنهنجو ئي ته آهي. اڙي جمٽو، او پٽ جمٽو. ڇا ٿو نه ڇا آهي؟ دارون پي ويندو نه رڙيون ڇو ٿو ڪرين؟ اڙي ٻه منٽ هيڏانهن اچ نه پٽ. سڄو ڏينهن رڳو مون کي دارون جا ميڻا نه ڏيندو ڪر. اڌ دارون ته مان تنهنجي ماء جي غم ۾ پيئندو آهيان. مان جيڏي مهل به انهيء شڪل ڏسندو آهيان ته مون کي روئڻ اچي ويندو آهي. توکي روئڻ ڇو ٿو اچي؟ هوء ته کلي ٿي پئي. کلڻ جا پٽ مري وئي آهي. ڪيڏي کلمک هوندي. هيئن مري وئي کلي کلي ڪري. اڙي پٽ توکي خبر نه پوندي. ڇا اسان ٻنهي جي جوڙي هوندي. تون ٻڌاء نه تو ۾ ڪيڏو ساهه هوندو هوس. تو ۾. ساهه مون ۾ هوندو هيس ته مان جيئرو آهيان هيئن مري وئي. اڙي ساهه جو مطلب معنيٰ توسان پيار هوندو هوس ڀئي ٻچڙي سان. ڪجهه ڳالهه سمجهه. مان ٻچڙو هوم ننڍي هوندي. ها ننڍڙو پٽڪڙو هوندي. پوء هينئر هڪڙو دفعو ڏاڪڻ تان ڪري پئي. هتي مٿي جي نس ڦاٽي ويس مري وئي. مون کي دکي ڪري وئي. مون کي دکي ڪري وئي ڏاڍو ڀائو. مون کي دکي ڪري وئي. دکي وري ڇا ۾ آهين؟ سڄو ڏينهن کائي پي ته ويٺو آهين. اري اهو ته غم ۾ ٿو پيا ان جي منهنجي پپي مون کي گهراء وٽ هاڻي مان نه ٿو رهي سگهان پر هينئر نه گهراء نه جي مان توسان وچن ڏنو هو نه ته مان جمٽوء جي شادي ڪرايم ان تنهنجي شادي ٿي نه پوء مان ٺوش مري ويندم کڻي وٺندي مون کي ڏسجي هينئر نه. مان غم جي ڪري ٿو دارو پيان. ڀائي گهمڻ ملي رام رام. اري مهاراج سوامي. اري ڀائي رام رام پيري پوان. ها ڇٽ پٽ. پير مٿي ڪر بابا. ڇٽ پٽ ڇٽ. پيري پئس پيري پيري پئس. ڇٽ بس بس. چونپل لاء هلندو هلندو هلندو. بابا چونپل بدل پير نٿو هجي ڏسان. تون چپ ڪري ويهه تڏهن ته مڱجي ڪونه ٿو پير نٿو ڏسندس. توهان جيڪو توهان جيڪو منهنجي مٿان ڪم رکيو آهي نه ان لاء مان ڇوڪري ڏسي آيو آهيان. ها. ڏاڍي پئسي واري اٿو. ها. ها. مان پٽ ماري جمٽو اڙي منهنجو پٽ مڱجي ويندو هاڻي اڙي منهنجو پٽ مڱجي ويندو هاڻي اڙي منهنجو پٽ مڱجي ويندو هاڻي اڙي ڀيڙا جمٽو جمٽو منهنجو مڱجندو هاڻي. مڱجندو مڱجندو. اري واه جمٽو ڏي چمي ڏي. اڙي جمٽ تون هاڻي مڱجي ويندين. ڏسجانء نه پاڙي وارن کي ايڏو ساڙيندم جا ليما مچ تي رکندم. پوء گهر ٻر ته اسان ڏٺو ئي ڪانهي. گهر نه ڏٺو اٿو نه ته هلو مان ڏيکاريانو گهر. هلون ها ڇوڪرو ڏس ائين لڳو پيو آهي ڪيئن وٺي هلونس. ڇوڪري کي نه وٺوس توهان ڏسي چئو. اڙي مان خالي هلندم. ڇوڪرو نه ڏسندا. ها. جوابداري منهنجي اها ئي آ. ائين ئي مائٽي ٿي ويندي؟ ها ائين ئي مائٽي ٿي ويندي. اري ائين مائٽي ٿي وڃي ته مهاراج مان توکي خوش ڪري ڇڏيندم. سچي ڏاڍو خوش ڪري ڇڏيندم ڏاڍو. اڌ مون کي ڏجو اڌ. اڌ نه منو توکي ڏيندم. تون پهرين مڱائي ته سهي پوء توکي ڪهڙي نموني سان ڏيان پيو. هل. هلو. ڏسي تون ويهه هتي. ڏسجانء نه هاڻي توکي مان ڪيئن ٿو مڱايان ڏيان ڏسجانء. بيهه ڀائي مهاراج بيهه جل جي بوتل جل بوتل گڏ ئي کڻي هلندومانس. بيهجانء چڪر ايندا مون کي اٿندو هاڻي. ڌوڪو کڻي هلان يا؟ ڌوڪي جي ڳالهه به نه ڪجان اتي. اهو نه ٻڌايان ها، ڌنڌو ٻيو چوانس. بلڪل. هلو. هلو. تون ڌيان نه ڪجانء ٻچڙو. نه. ها چئو مهاراج. هو منهنجي ڀروسي تي توهان جو ڇوڪرو به نه ڏسندا ۽ ڇوڪري ڏئي ڇڏيندا پر اتي آئوٽ نه ڪجو ڪجهه به. سمجهيو نه؟ ڪجهه به آئوٽ نه ڪندم ته مان هوڪي وارو آهيان. ها توهان هوڪا هوڪن واري ڳالهه ئي نه ڪجو اتي. نه نه ٻڌائيندومانس. ڀئي اسان مڙسن جا هوڪا ڏنا آهيون. هل. ها پر مون کي خوش ته ڪندو نه؟ اڙي خوش ڪيان آهيو ته زندگي ڀر خوش ڪري ڇڏيندومانء. ها بس هلو. اڃا گهڻا دفعا چوين؟ اچي ويو گهر اچي ويو اچو. سڏ ڪيان ٿي او ڀائو سڏ ڪيان ٿي نه. اري ڀائو ڪوئي گهر ۾ آهي يا؟ ها ها. او ڀائو. اري ڀائي در کليو پيو آ اچي وڃو اندر. ها ها. ها ڪير آ ڇا کپي؟ اڙي ڇا گل ڀائي ڏاڍي ٽائيم کان پوء آيا آهيو. توهان جيڪو مون کي ڏسيو نه شاهوڪار گهر. ها ها اهي آهن. سيٺ گهمڻ مل. هي اٿو گهمڻ مل. اڇا اڇا. هيٺ آهي فوجي. نمستي. ملٽريء ۾ هوندو هوم اڳ ۾ ڀائو. اڇا. هاڻي رٽائرڊ ڪرنل ٿي ويو آهيان پر تنهن هوندي به 24 ئي ڪلاڪ بندوق گڏ رکندو آهيان. بلڪل صحيح آ. رکو جي ته نه رکو مٽي مائٽي جون ڳالهيون ڪرڻ آيا آهيون. هائو مان ڪٿي ٿو وران ڀائو. ها صحيح. اسان کي ڀائو جن تي پورو پورو ڀروسو آهي. مون کي به توهان تي ڀروسو آهي. ڇو ته جيڪو گهر ڏسيندا سٺو ئي ڏسيندا. انهيء ڪري مان توهان جو ڇوڪرو به نه ڏسندم ۽ هي رشتو پڪو ڪندو. ڇوڪري کي ڏيکاريو ڀائو. ها. گهٽ ۾ گهٽ ڇوڪري کي ته سڏ ڪيو مان ڏسان ته سهي. مان توهان سان بلڪل سهمت آهيان. ڇوڪريء کي به سڏ ٿو ڪيان. ان کان اڳ سگريٽ وگريٽ پيئندا؟ توهان دارو وارو پيئندا؟ سائين مان دارو نه پيئندو آهيان. مان سگريٽ به نه پيئندو آهيان. ائين ئي؟ ها. ٺيڪ آ پوء مان ڇوڪريء کي سڏ ٿو ها سڏ ڪيو ڪنيا کي سڏ ڪيو. ڪنچو! ٿورو ڊڪ پيو نه مان. او ڪنچو! جي بابا. اچ هليا ويھ. سيٺ گهمڻ مھل هيء اٿو منھنجي ڀيڻ. نمستي. هن جي سيٺ گهمڻ مھل جي ڇوڪري سان تنھنجي ڳالھ ٻولھ پڪي ڪئي آ. بروبر نه؟ ڌيري ڌيري ته پوء. وڌائين دل. خوش ٿيندينء پٽ خوش ٿيندينء. هوڏانهن هوڏانهن. مهاراج کي پئي. ها خوش رهو خوش رهو. اچ ويھ. سائين هاڻي ڪوئي به ڳالهه پردي ۾ نه رهي ته سٺو آ. مان پاڻ اهو ئي ٿو چوان ڀيڻ ته ڏيتي ليتي جو ڪجهه ڳالهائي ڇڏيون ته سٺو لڳندو. سائين توهان جيڪو چوندا اسان کي منظور آ. اسان کي ڏيتي ليتيء ۾ روڪ کپي، مصري وڌيڪ ڏيو بس. ملي ويندو. مون کي پاڙي وارن کي خوش ڪرڻو آ. اسان جا پاڙي وارا انهن کي ڏاڍو خوش ڪرڻو آ مون کي. مصري پاڙي ۾ ورهائيندم مان ڏاڍي. بلڪل توهان کي اسان جيئن چوندا تيئن ڏيندا پر توهان ٿورو ڊمانڊ ٻڌائيندو. ڊمانڊ بس صرف جيڪو توهان ٻڌايو مان پوء ها يا نه ڪندم نه. توهان جيڪو چئو اهو اسان ها يا نه ڪنداسين. ته ائين ڪيو پهرين اسان کي لک روپيا مصريء ۾ ڏيو. اڇا. ۽ لک شاديء مهل. ٺيڪ آ. برابر آ. توهان کي. سائين مهاراج سوامي. ها. مان غلط ته نه ڳالهايان؟ نه بلڪل نه ڀئي ڀئي جيئن سامهون آيو جيڪو به ڳالهه ٻولهه ٿئي اها سامهون ٿئي ته سٺي آ. مان غلط ته نه ڳالهايان؟ ها نه ڳالهايو ڀائي. ها اسان کي به صحيح لڳو. ٺيڪ آ توهان کي سڀاڻي مصري ۽ لک روپيا توهان ته توهان جي گهر پهچائي ڇڏينداسين. ڀلي. بروبر؟ هلون مهاراج سوامي. ٻيو ڪجهه مهاراج سوامي؟ ڌيان رکجو منهنجي ڳالهه. ها اري توهان ته گهر جا ماڻهو آهيو نه توهان کي ڪيئن ڀلجنداسين جيڪو توهان چوندا حاضر آ. ڇوڪري کي خرچي ته ڏيوس. ڇوڪري کي خرچي ڏبي؟ ها ڏبي. اري مان به سمجهان خالي ڇوڪري وارن کي وٺبو آ. وٺبو ناهي ڪٿي ڪٿي ڏبو به آ. ها ڏيانس ٿو گهڻو ڏيانس. ها وٺ پٽ. سو روپيا اٿئي. پوء اچي واپس ڏجي اتي وري. چلو. چڱو هلون ٿا. ها بلڪل توهان کي سڀاڻي پهچائي ڇڏبو. مصري فروٽ بروٽ سڀ موڪلي ئي ڏجو. سڀ اچي. پاڙي وارن ۾ مون کي گهرائڻو آ. بلڪل چوڻ جو توهان کي موقعو ئي نه ڏيندو. هلو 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 پٽ اسان وڃون ٿا. هلو. ٻه ڪلاڪ تجارت بابا کي ويو آ، آيو ئي ناهي. اهو ڏسجان ائين ئي واپس هلي ايندو. تون به مون کي ڪنهن وٽ ڇڏي وئي آهين؟ پاڻ ته هلي وئي آهين سڄو ڏينهن کلي مون کي داروڙي وٽ ڦاسائي وئي آهين. اهو داروڙيو مون کي ڏسي جو ٻڍو ٿي ويو آهيان ته به شادي نه مڱايو ڪونه اٿئي مون کي. اهو مون کي مڱائيندو ئي نه. ڏسي وري شادي ايڏو ٻڍو ڪري ڇڏيو اٿئي مون کي. اڙي جمٽو، اڙي جمٽو، اڙي جمٽو، اڙي تون مڱجي وئين، اڙي منهنجو پٽ مڱجي ويو، اڙي منهنجو پٽ مڱجي ويو، کڻ ئي ڪو. کڻ نه مٿي ڇڏا چئو. او ڊنو لهي ويندو. اڙي مڱجي ويو منهنجو پٽ. اڙي شاهوڪار گهر ۾ مڱجي وئين تون. وڏو حلوائي جو ڌنڌو اٿس. ڪوڙ ٿو ڳالهائيندو. قسم سان مڱجي ويو قسم سان. سچ ۾ مڱجي ويو. هاڻي اڌ ڪلاڪ ۾ ته مٺائي ڇا هيء مصري نوٽ لک روپيا روڪ مصري پاڙي وارن کي تاڻي ڇڏينداسين. اڙي پٽ تون مڱجي وئين سچي ٿو چوان قسم سان. 2 لک ملندا هن ۾، لک شاديء ۾ لک هينئر. هاڻي اڌ ڪلاڪ ۾ ڏس مصريء ۾ ڏيڻ ايندء. سچ ۾؟ اڙي پاڙي وارا سڀ سڙي ويندا. اڙي اڙي پپي اڙي واڌايون ڏئي ري چري واڌايون ڏئي جمٽو اي مڱجي اي مڱجي منهنجو پٽ. توکي چيم نه مان هڪ ڏينهن مڱائيندومانس. قسم آ اڄ مڱجي وئي آ تون خوش آ کلي ٿي اڙي کلي ٿي. امان کلي ٿي. منهنجي راڻي تون من ڏک نه ڪر ڌام ڌوم سان هاڻي شادي به ٿيندي ها منهنجي پٽ جي مان توکي وچن ڏنو نه وچن پاڙي ڇڏيو آ هاڻي ڏسجانء ڏسجانء نه هاڻي بس ڄاڻ مصري مصريون کڻي ايندين. اڙي مست ڇوڪري ايڏي اٿئي ها. ها بابا. اڇي کير ڇوڪري ٿي اڇي کير. کير ته پوء چٽي نڪتي هوندس. اڙي اڇي کير آ ڏاڍي سهڻي اٿئي ڇوڪري ڏاڍي سهڻي آ. سهڻي. سهڻي نه سهڻي آ. مست ڪيئن هوندي آ ڀائي جيئن هيروئن ڪيئن هوندي آ اهڙي ڇوڪري آ اهڙي مست جا مان به ڏاڍا وٽ. هاڻي بابا پاڙي وارا سڀ سڙي ويندا آهن. پاڙي وارا؟ اڙي پاڙي وارن کي ته مان اهڙو ساڙيندم مان ان کي ڇا چيم خبر اٿئي لک روپيا ڀئي تون اسان کي ڏوڪڙو ڏي ڏيتي ڏيتي جو خبر اٿئي ته هاڻي اهو لک روپيا کڻي ٻيا به ناريل ڪيلا وٺي هلنداسين روڪڙا 5000 هڪ هڪ گهر کي ڏينداسين سرو ڀائي سرو منهنجو جهمٽو مڱيو سڙي رک ٿي ويندا هن چنڊي مائي تو زال مڙس هن سڀني کي ته اهڙو ساربو آ ڇا پيا چون جهمٽو نه مڱجندو اهو زندگي ڀر چريو رهندو اري گهمڻ آيو پٽ ۽ نه مڱجي. اڙي مڇين تي ليما رکي ڪري مڱائيندم مان توکي خبر پوي ٿي. ڏسجانء نه پاڙي وارا هاڻي ڪيئن ٿا سرن. تون جلدي تيار ٿي ڄاڻ مصري ايندي کڻي هلنداسين هنن کي ڏيڻ. ها؟ ڇا ڪيان مون کي ته هي خالي هڪڙا ئي ڪپڙا آهن. ها پر ايڪشن ته ڪجانء نه ٿوري ائين. ايڪشن اهڙي وٽ واري ڪجانء ڀئي وٽ ڏيکار ائين. وٽ فل رکجانء اهو ياد ڪجانء وٽ معنيٰ تر به ٽيڙو نه ڪجانء وٽ. سمجهئي؟ اڙي جمٽو اڙي ڏس اچي اچي مصري اچي پٽ ها لک روپيا اٿو. لک روپيا هن ۾ آ. بابا ڏس. ويو ويو چانهه گهر وڃي پيو. بابا هن ۾ الائي ڇا ڪيلا پيا الائي ڇا جا پٽ ائين ئي کڻي هلي ويو هڪ هڪ ٽوڪرو ڏبو هڪ گهر ۾ ساڙي ڇڏبن. بابا هيڏي مصري. اري گودو اري توهان سڙي ويندؤ. دادي تون به سڙي وئينء. بابا اها روز چيڙائيندا آهن ڀئي تون نه مڱجندين. مڱجندو ته آهيان پٽ. مان مڱجي ويم. ڪونه ٿو لڳي مڱجندو. مان مڱجي ويو آهيان وڏي گهر مان. ڪانهي ته سچي ۾ مڱجي ويو. منهنجا ساورا منهنجو ساورو آهي نه ڏاڍو شاهوڪار آهي. ان کي جهازن جو ڪارخانو آهي. هو تازا پينچر ٺاهيندو آ. پينچر ٺاهيندو آ؟ هل سٺو وڃي نڪ، هي کائو، کائو به سهي ۽ سڙو به سهي. ڏس منهن، ٻنهي جا منهن ڏس. بارود وانگر منهن ڏس ڪيئن ٿي ويو. ڏس بيبي ڏس هيء چري. سڙي ويا ري. جئي جهوليلال. سڙي ويا ري. ٽن ٽن ٽن. ٽن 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 ٽن. ٽن ٽن ٽن. اري ڪوڏو مل. اچو سائين اچو. اري ڪوڏو مل. اچو سائين اچو رام رام. اري رام رام. رام رام اچو سائين. او مائي ڦگڙي توکي واڌايون هجن. اري منهنجو جمٽيون مڱيو اٿئي. ڏس شڪل. تان جمٽيون مڱيو آ؟ ها سڙي ڏس سڙي. توهان کي وشواس ڪٿان ٿيندو؟ مان ڇا پيو چوان؟ هيڏي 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 ٻڌ، سڄو ڏينهن پئي وار ٺاهجين. اهو جهمٽو مڱيو اٿئي اسان جي پاڙي وارو جيڪو مڱجندو ئي نه هو. مون کي وشواس ئي ڪانه ٿو اچي. اڙي ڀائي پاڙي ۾ روڪ هلايو اٿن مصريء ۾ نوٽ ۽ ڪيلا فروٽ ڏاڍو هلايو اٿن. اڙي توکي وشواس ڪٿان ايندو؟ اڙي وڏي عمر اٿو ڀائي گهمڻ مهل. جهمٽو مڱيو، جهمٽو منهنجو پٽ مڱجي ويو. مون کي وشواس ئي ڪانه ٿو اچي. هيڏو چيو آ. اها ئي آ نه اها. اها مون چيڙائيندي هئي نه، چوندي هئي جهمٽو نه مڱجو. اري. مان مڱجي ويم هاڻي. منهنجو راجا، منهنجو راجا نه مڱجندو. هيئن آواز ڇو ويجهي آ؟ بابا هي نه. اتان ڏاڍيون وڏيون ايڏيون وڏيون مصريون مليون آهن اسان کي، کاڌيون نه ئي نه پوء آواز به بند ٿي ويو اٿس. نه ايڏيون سڀني کي ورهايون. ۽ سڀني کي ورهايون به آهن. اڇا تنهنجو سهرو ڇا ڪندو آ؟ منهنجو سهرو؟ ها. منهنجو سهرو، منهنجي سهري کي جهازن جو ڪارخانو آ. جهازن جو ڪارخانو؟ ها. جهازن جو ڪارخانو. اتي جهازن جا پينچر ٺاهيندو آ. ها؟ جهازن جا پنچر ٺاهيندو آ، ٽائر پنچر ٿي وڃي ٺاهيندو آ ان ڪري. معنيٰ هاڻي مڱيو آ، ٻڌ. بابا ڏس شڪل ڪونه ٿو اچي مون کي. هن ڏس موئي جي شڪل ڏس ڪيئن ٿي اٿس. اري ڪوئي مري ويو. توکي وساس ٻڌ وسواس وسواس نه چئو نه ته مصري ڏيندا ئي نه. ها. اگر مصري کڻي آيا هن کي پاڻ چانهه پاڻي جي صلاح ڪيون. چانهه پيئندا. مصري توهان لاء نه کڻي آيا آهيون. مصري اسان خالي توهان کي نه ڏينداسين. ڇو ڀائي؟ نه توهان هيء موئي چيڙائيندي آ مون کي. سڀ کان وڌيڪ تنهنجي زال چيڙائيندي آ منهنجي پٽ ڀائي کي. مان ٻڌو آ توهان روڪ هلائي آ، نوٽ ڏنا اٿو ماڻهن کي. سڀني کي ڏئي آيا آهيون، توهان جي لاء کڻي آيا آهيون وٺ. ڇا کڻي آيا آهيو نه؟ ها مصريء ۾ کا مصريء هي ۾. ٽماٽا؟ ٽماٽا کائو. تون کا ٻه. اڙي ڀائي ٽماٽا ڪڏهن مصريء ۾ ٿيندا آهن ڇا؟ ها سرندڙ ماڻهوء لاء ٿيندا آهن، سرندڙ ماڻهوء لاء. چري آ نه، هاڻي سڄي پاڙي ۾ چڙهندئي، اسان هنن کي خالي ٽماٽا ڏئي آيا. ٽماٽو چانهه مان ٻوڙي. توکي گانا سيکارڻ آيو آهيان بروبر. هاڻي جيڪو گانو مان ڳائيندم نه اهو تون ٻڌائي ڏيکارجي. ها. بروبر. مان پهريون گانو ٻڌايان ٿو. ها. ڪيا ادا ڪيا جلوي تيري پارو او پارو. پڳڙين کان پوء ٿيندو تنهنجو ٻارو او ٻارو. ٻارو، مان به ٿو ڳايان هي ڪير ٿو ڳائي؟ هل ٻيو ٻڌاء. ها ٻڌاء. تت تو تت تارا. ڇا چئي؟ تت تو تت تارا. تارا ٿي تو ڪترا هارا. وري آ چئي ته مان ئي گانڌا ٿي ويم. مان ڇا ٿو ڳايان هي ڪير ٿو ڳائي؟ ڇڏ يار مان ڇا ٿو سمجهان. تون ويهه هتي. مان ته ويٺل ئي آهيان نه. ها ويٺ ويٺ. مون کي پڪڙيو اٿئي. پڪڙيو مين ان ڪري هلي ٿو وچ روڊ تي کٽارو مٿان هلي وڃي ها کوٽو مري پئين ها. ڇا چئي کٽارو منهنجي مٿان هلي وڃي ها ته مان مري پوان. مري پئين ها نه. چماٽ ڇو هنئي؟ چماٽ هڪ ته ڀلو ڪيم مري مٿان چماٽون ٿو هڻين. اڙي چماٽ ان ڪري هنئي مين تون چئين ٿو تنهنجي مٿان کٽارو هلي وڃي ته تون مري پئين ها. روز منهنجي مٿان ائين جهاز هلي ايندو مان ائين ڏسندو آهيان ڪجهه نه ٿيندو آهي هي ته کٽارو آ. جهاز هلي ايندو. ٽماٽو کائيندين؟ ته چريو ڪري ڇڏيندو مون کي. ٽماٽو کائيندين؟ هي مون کي مصريء ۾ ٽماٽا ڏئي ويا، هڻي منهنجو دماغ خراب ڪري ويا. هاڻي مان ٺيڪ ٿي ويو آهيان. هنن جي مائٽي ڪينسل ڪندم، وڃي مان هن کي ڀڙڪائيندم. سڀاڻي مان گهراڌيء کي وٺي ٿو وڃان. هن جي مائٽي مان ڪينسل ڪرائيندم مان نه ڪرائيندم، ڇوڪريء کي ڀڙڪائيندم وڃي. ڇا ٻڌايان پٽ، لاري ڇا ڪئي ڇوڙا؟ مان ڇا ڪيومانء؟ اهو دارو چوان نه پي. هاڻي ميونسپالٽي وارن جا نقصان ٿو ڪرين. کنڀو ڪري ويو آهيان. ميونسپالٽي وارا پڪڙي ويندا. هلو نه. جلدي ان کي ته بيهار. پيو هجي. اري هل بوتل ڪٿي وئي؟ اوئي آء آء توکي ڌڪ ته نه لڳو؟ توکي بابا گهڻا ڀيرا چيو آهي دارو نه پيئندو ڪر. اري دارو پيئڻ ۾ هڪڙو فائدو وڏو ڪهڙو اٿئي خبر اٿئي؟ هي مان ڪريم نه او گهمڻ مهل ٻي مهيني کان ڪٿي پيو ٿو گهمين؟ ڪٿي پيو گهمان؟ اڙي اتي ئي ته آهيون اسان اوڪاڙي ته آهيون. ماڻهو ڪڏهن نه مرن خبر پوي ٿي ڪاڪا. ها ڀلي پيا مرن پر منهنجا 10,000 ورتا اٿئي ٻه مهينا ٿيا آهن وياج نه ڏنو اٿئي 5%. ڇا ٿيو انهن جو؟ 5% وياج ٻه مهينا ٿي ويا اٿس يا؟ ٻه مهينا ٿي ويا اٿس نه؟ الا توکي خبر نه؟ اها به خبر ڪونه اٿئي. اڙي يار تون چنتا نه ڪر. چنتا نه ڪيان. پئسا پيا اٿئي تو وٽ هتي؟ پئسا پيا اٿئي؟ هڪڙو ڪم ڪر پنجين ٽڪي سان نه ڏس مهيني پنجين ٽڪي سان هڪ مهيني جا 15 پئسا ٻه مهينا معنيٰ 30 پئسا 30 پئسا ڏئي ڇڏيس پنجين ٽڪي سان ڏنائين نه پئسا. پنجين ٽڪي سان ته پوء 15 پئسا ڪيئن ٿيا مغز خراب اٿئي حساب ڪرڻ ڪونه ٿو اچئي يا. هڪ ٽڪو معنيٰ 3 پئسا پهرين ڳالهائڻ ڏي هڪ ٽڪو معنيٰ گهڻو. چيو هئس نه ڀئي مهيني جا 5%. ۽ پوء بيوقوف 5% سمجهه ۾ ڪونه مهيني جا 5% معنيٰ 15 پئسا ٿيا. 15 پئسا ڪيئن ٿيا؟ ٻه مهينا معنيٰ ڪاڪا 30 پئسا ٿيا. 30 پئسا ڪيئن ٿيا؟ 20. ننڍڙي ٻار کي به ٿا پڇون پيا. ٻار کان ڇا پڇي؟ اوئي هيڏانهن اچ. ڪيئن پئي 5% حساب ڪر. بيهه ٻار ٻڌائيندي. 5% معنيٰ گهڻا پئسا؟ 30 پئسا. 5% 15 پئسا. 15 پئسا نه ٿيا بچا. اڙي 15 پئسا ڪيئن ٿيا؟ هل 30 پئسا وٺي. هتي جا چريو سمجهندو ئي آ. اڙي چريو سوال آهي يا؟ لوٽڻ وارو اچي ويو اسان کي. لوٽڻ ڪونه ٿو اچان. اي ٻڌي ڇا؟ ها. اهي اسان 10,000 نه ڏينداسين. هر مهيني خالي 15 پئسا نه مون کي منهنجا پئسا واپس ڏيو. توهان مون کي پئسا نه ڏيندؤ نه؟ اوئي بابا سري ٿو هڻئي. ڪاڪا سري ٿو ڪڍي. توهان مون کي پئسا نه ڏيندؤ نه؟ اڙي چل ٽڪلي جا پٽ بندوق چئو گولي گولي هڻي. مان توهان هٽ ڇڏي نه توهان مون کي پئسا نه ڏيندؤ مان توهان کي ڏسي وٺندومانو. اڙي وڃ اجا اڏامي ويندين ڪاڪا. پئسا ته توهان کان وصول ڪندومانو ضروري ضرور وصول ڪندومانو. ها جيڪو ڪرڻو اٿئي ڪجانء. ڏسي وٺندومانو. اڙي اڏامي ويندين گوليء ۾ ڪاڪا. ڇا اجايو. اي گهنشيام. ڏس پهريون ويٺي آ ڪنچن. او گهنشيام. هلو. آء ته سهي. آء آء آء. ڪهڙو نالو اٿئي ڪنچن؟ هيء اٿئي ساهيڙي نه ڪنچن. ها هيء. نمستي. ڀلا. خوش آ؟ ٻڌو آ مان تون مڱي آهين. جي. اسان جي پاڙي مان مڱي هن چرئي جمٽوء سان. توهان پاڙي ۾ رهندا آهن؟ ته توکي خبر ڪانهي اهو چريو آ. ڇا؟ ۽ پاڳل به اٿئي. ها؟ توکي ڪائي خبر ڪانهي آ؟ نه. هڪ ته هن جو پيء جيڪو آ نه اهو سڄو ڏينهن پيو هوڪا ڏيندو اٿئي، اهو ڀونگڙو کڻي، سر جا، پڳڙين جا ۽ ماڻهو هنن کي پٿر هڻندا اٿئي، پڇيس ڀلي. ها سچي ڳالهه اٿئي. منهنجو ڀاء ته مون کي ڪجهه ڳالهه ئي نه ڪئي آ. پهريون ڀاڻي کان پڇ، پوء صفا چري ٿي سڄي پاڙي ۾ مشهور، هيڏو ٽيم ته مڱيو ئي ڪانه هو. 10 سال ته هن کي خالي ماڻهو ڏسڻ پيا اچن، پر هڪڙو گهر به مڱڻيء نه چڙهيو هن جو. پوء ڀاء ته مون کي اهڙي ڪوئي ڳالهه ئي نه ڪئي اٿئي، مون کي ته جيئن ڀاء چوندو تيئن مان مڱجي ويٺي آهيان. منهنجو چوڻ مڃي ته اهو رستو ڪينسل ڪر مائٽي، صفا چريو اٿئي، پاڳل اٿئي، پڇيس ڀلي آهي نه؟ ٽوڙي ڇڏ، ٽوڙي ڇڏ. ها، هيء مڱڻي ٽوڙي ڇڏ. ته منهنجا ڀاء اچن، مان ته اڄ ئي انهن سان ڳالهائيندم اور اڄ ئي هيء مائٽي ٽوڙي ڇڏينديمانس. ان ۾ تنهنجي ڀلائي آ. ها، ها. اهو ڀاء اچي ته مان هن سان ڳالهائينديمانس اڄ اهو ڇا ڪيو اٿن، ڪٿي مڱايو اٿن مون کي؟ خبر ئي نٿي پئي، ڪجهه ٻڌائڻ ۾ نه اچن مون کي. اري ڇا آهي، وري ڪنهن سان ٿي وڙهين ويٺي؟ توهان سان وڙهڻو آ مون کي. اڙي، مون سان؟ ها. ڇو؟ مون کي ساهيڙي آئي هئي هاڻي اڃا. آئي هئي، پوء چانهه وانهه پياريس؟ نه پياريمانس. ڇو؟ توهان منهنجي مائٽي ڪٿي ويٺا پهرين مون کي اهو ٻڌايو. سٺو گهر آ، نالي وارو آ. نالي وارو آ، چون ٿا ته ٻيا چريو آ. ڪنهن توکي چيو؟ منهنجي ساهيڙي اور ان جو گهوٽ آيو، جيجاجي ٻئي منهنجي ساهيڙي ٻئي ڄڻا آيا هيا هاڻي اڃا. نه نه مان ته پاڻ پڇا ڪئي ته سٺو گهر پيا چون. ڪونهن سٺو، ان جو پپا ته الائي ڇا جا ڇا جا هوڪا ڏيندو آ، مري وڃي نه پڳڙيون نه هي نه هو نه، هو به چريو آ، سڀ ان کي جهنڊو الائي ڇا ڇا چئي ڪري پٿر هڻندا اٿس. ته پوء تون ٿورو آهستي ڳالهاء، آهستي. ها چڱ تون آهستي ته ڳالهاء، تون خبر اٿئي ايترو غصي ۾ ايندينء پوء الائي ڇا ٿي ويندو اٿئي، ڊاڪٽر کي گهرائڻو پوندو آ، ويهه هتي. هاڻي تون شانتي ڪر، سامهون سٺو گهر آ، منهنجي نه پهرين ڏسي چو، نه ته مان ٽوڙي ڇڏينديمانو مانڊي، هڪ منٽ ۾ ٽوڙي ڇڏينديمانو، مون کي نه ڪرڻي آ اها مائٽي. ٺيڪ آ ته مان به ها مان به وڃي ڏسان ٿو. ٽوڙي اچجو مائٽي، نه ڪرڻي آ مون کي اها مائٽي وائٽي، چريو آ، سڀ ٿا چون چريو آ چريو آ. سڀ ٿا چون مون کي ته نه لڳو. ٺيڪ آ پر تنهنجو جنهن ۾ تنهنجي اڇا هجي اهو ئي ٿيندو. بس ناراض نه ٿي بس. اڌ منٽ ۾ ٽوڙي اچجو. ها اڌ منٽ ۾ تو چيو معنيٰ اها ڳالهه پوري. بس. معنيٰ اڄ هاڻي ٽوڙي ڇوس. مان هينئر ئي ٿو وڃان بس شانت دماغ رک. ها. ته پوء نه پاڙي وارن جون ڇڪليون هيڏيون ٿي ويون اٿئي. اڙي او ٿلهي کي جيڪي ٽماڙا ڏنا ڇلي ۾، جيڪا جنهن جي زال چنڊي اسان کي روز نه چيڙائي ويندي ۽ ٿلهو. سڀ پاڙي وارا سڙي ويا اٿئي. فل سڙي ويا. ٽماٽا جيڪي ڏنا ان تي ڇڪل ڏٺئي ڪيئن ٿي ويئي پاڙو ٿو واڱڻ ڄڻ ته ڏٺئي ڪهڙو ٿي ويو سڄو پاڙو سڙي ويو اٿئي. اسان جي گهر ۾ هاڻي ڏهڪي به نه بچي. بابا منهنجو هاڻي وٽ ٿي ويو اٿئي. وٽ وٽ هل ڪيئن هلندين ٻڌاء. هاڻي ائين. بس ائين هل ڪيڏي مهل لنگهي نه ٻاهر ڏيکار هڪ دفعو ائين وٽ ڏيکار سڄو. جيئن سني ديول وانگر. ها وٽ ته هلي ڏيکار. بک لڳي آ. ها بک لڳي اٿئي ته هاڻي ڦلڪو بلڪو ڪاٿي آ گهر ۾؟ اتي چئي آ نه ڪيلا به سڀ. او بابا اهي سڀ پئسا به پنهنجا خلاص. سڀ خلاص ڪجهه بچيو ئي ڪونه اٿئي صفا لوڪا ٿي ويا اٿئي. پر وٽ رهجي ويو نه. وٽ ڀئي مڇ تي ليما اچي ويا منهنجي مڇ تي ليما. مست وٽ ٿي وئي ڏاڍو اصلي. پاڙي وارا باقي ڇڪل ڏسي نه آء سري رک ٿي آ هڪدم. سائين سيٺ گهمڻ مهل نمستي. اڙي اي ڇا ٿيو؟ تنهنجو سهرو آيو اٿئي. ها تنهنجو سهرو اٿئي. رام رام سائين. رام رام. پيرين پئيس. اڙي بس بس. اهو شاديء جي پڪ ڪرڻ آيو هوندئي. ها پڪ ئي پڪ تڪ اٿس. تون هوشيار ٿي ويهه ٿورو ائين موڳو نه ويهه موڳو نه هوشيار ٿي وڃ هوشيار. هوشيار ٽاٽائي رکا. سائين گهمڻ مهل. ها ها اچو ويهو. اٿي بيهندا. ها ويهو ويهو. نه ويهون ڪونه ٿا. ها. هڪ ضروري ڳالهه چوڻي هئي. ضروري ڳالهه ٿي وئي نه مٽي مائٽي. اڇا ضروري ڳالهه شاديء جي چوڻي آ. شاديء جي نه اها مٽي مائٽي مون کي ڪينسل ڪرڻي آ. ها. بلڪل. ها. ڇا؟ مٽي مائٽي ڪينسل ڪرڻي آ. مٽي مائٽي ڪينسل؟ ها. اي يا ڊاک ڀڳڙا آهن يا ڪينسل ٿيندا؟ ڪينسل ڪيئن ٿيندي؟ ها؟ ڇو؟ مٽي مائٽي ڪر وري ڪينسل چريو سمجهو اٿو؟ مٽي مائٽي ڪيئن ڪينسل ٿيندي؟ مٽي واري ڪينسل ٿيندي آهي؟ نه نه مس مس ته ٿي آ وري ڪينسل ڪيئن ٿيندي؟ مس مس نه چئيس وهم پوندس. توهان ڏاڍا ڀيرا ٿي آ. ها. ڏاڍا ڀيرا ٿي آ. ڏاڍا ڀيرا ٿي ويا. هاڻي توهان سڌي نموني مڃيو ٿا ڪي نه مان توهان کي ڪجهه ڏيکاريان رنگ پنهنجو. ها؟ اسان کي چئو ٿا فوج جو ڪرنل. اهو ته مان آهيان نه. ڪي نه هوڪن ڏيڻ وارو ماڻهو آهي. ڀائي ڪيو ئي مري ويو سر تي. انهن کي سڀ خبر پئجي وئي آ. اري پئجي وئي آ ته پوء اهو به ڌنڌو آ نه. هوڪي وارا نه هجون ته ماڻهن جو سر ٿئي ڪيئن اهو خبر پوي ٿي. اري پر اسان توهان کي ڪرنل سمجهي ڪري پنهنجي ڀيڻ ڏني هئي ته. پوء تون پڇي ها نه ڀئي ٻيو ڪهڙو ڌنڌو اٿئي؟ مان ته چيومانء نه مان رٽائر ڪرنل آهيان. ته مون کي ڪهڙي خبر مان ڪنهن ههڙي ڦٽيچر حالت ۾ هوندؤ. ڦٽيچر حالت؟ اڙي اسان هوڪو نه ڏيون ته ماڻهن جي سر تي ڪوئي اچي ئي نه، ائين اڪيلو ئي کڻي وڃڻو پيو. خبر پيو ٿي؟ اسان جي گهر ۾ جيڪي نوڪر آهن نه اهي به توهان کان سٺا ڪپڙا پائيندا آهن ۽ سٺي نموني هلندا آهن سمجهيو؟ اڙي وڃي پائين ته پائين اسان کي ڇا ڪرڻو آهي، مڱڻي ڪينسل نه ٿيندي. هاڻي هڪڙي ڳالهه سمجهي ڇڏيو، مڱڻي سڌي نموني ڪينسل ڪيو ٿا ڪي نه نه؟ مڱڻي ڇو اسان ڪينسل ڪيون؟ ٿيندي ئي نه ڪينسل. ائين نه ٿيندو آهي. ائين نه ٿيندو آ. ها مڱڻي اسان سڄي پاڙي ۾ ورهائي ڇڏيو آ. ها مصري به ورهائي ڇڏي آ. مڱڻي ڪينسل نه ٿيندي. اهو توهان جو ميٽر آ. ها. اسان کي ڪجهه به نه ڏسڻو آ. اسان هينئر ئي هينئر مڱڻي ڪينسل ٿا ڪيون ۽ اسان جيڪو توهان کي لک رپيو ۽ ٻيو سامان ڏنو آ اهو هاڻي ترنت ئي کپي. ڪنهن قيمت تي ڪينسل نه ٿيندي ڀائو. مڱڻي ته توهان کي ڪينسل ڪرڻي ئي پوندي، نه ته ته مون کي ٻيا به رستا آهن. اڙي رستا تون ڇا ڏيکاريندين؟ رستا ته جيڏي مهل گهمڻ مهل ڏيکاريندين نه ته ڊڪ به ڀڄي ويندين هتان. بابا ٽڪلي مار. ٽڪلي آ پٽ گولي چئو ان کي خبر پئجي ويندي ٽڪلي گولي. گولي گولي هلائي. گولي هڪڙي هلندين نه ڏسڻ ۾ به نه ايندين. هلاء هلاء. ها؟ هلاء هلاء مان به ڏسان ٿو. ڇڏ نه ڀلا پڪڙي ڇو بيٺو آهين. مان ڪٿي پڪڙيو اٿمانء. پڪڙ نه ڪوڙيء ۾، ڪوڙيء ۾ پڪڙ. هنن کي سڀ خبر پئجي وئي آ. شادي. ڀائي اسان اهڙا ماڻهو آهيون. ها ته ڀلي هجيس نه ته ڏڪاس ٿو يا هن کان. اهڙا آهيون ڇا؟ هل وڃ مڱڻي ڪينسل ڪر. مڱڻي ڪينسل اٿئي. لک رپيا نه ملندئي. اهو اسان پاڙي ۾ ورهايا آهيون اڳ ۾ ئي سڀ. ۽ مطلب لک رپيا نه ڏيندين؟ نه. ڏس. اسان اها مصري وٺي ورهائي ڇڏي. اي وچ ۾ نه ڳالهاء. اي. اري هي مان پاسيرو ڳالهايان. پاسيري جا پٽ پڪڙ نه مونکي سمجهي نٿو. بابا ٽڪلي مار. ٽڪلي نه چئو گولي چئو. گولي هلائي. ۽ جڏهن لک رپيا واپس. اري اوئي اهي ڦٽاڪن جا اهي ٽڪليون وڃي ڪري ٻئي ڪنهن هنڌ ٻاري ڏيکارجان. پڪڙي ڪونه ٿو مونکي پڪڙي ڪونه ٿو. هيڏي ٻڌ. ڇڏي نٿو ڇڏ مان نه ڇڏيندومانس. ڇڏي ڏيندومانء. اڙي نه ڇڏڻو آ. نه ڇڏيان. سڌو سڌو سڌو. لک رپيا واپس ڏيوس مصري ڏيوس واپس. ڇڏي ڪونه ٿو مان هن کي اڄ ڏيکاريان. اڙي نه ڇڏڻو اٿئي. مهاراج سوامي توهان چپ ٿيو ههڙن کي مون کي سڌو ڪرڻ ايندو آ. سڌو تون ڇا ڪندين. بابا ٽڪلي مار. هٿ ڇڏ ته ماريانس نه. ڇا ٿيو مار. اڙي ته مان ٽيڙي ٿو هڻان پيو تڏهن توکي لڳي ڪانه ٿي. هاڻي توکي مان پنهنجو ٿو جادو ڏيکاريان. جادو؟ جو جادو ڪرڻي آ. تون مون کي معمولي کلوني سان ڊيڄارين ٿو نه. ها. هاڻي مان ڏس ڇا ٿو ڪيان. ڇا ڪري سگهندين تون؟ هلي هيڏانهن اچو. هلي تاريون وڃي ڇا ٿيندو؟ ها؟ هاڻي چئو پيسا ڏيو ٿا ڪي نه نه؟ مان توهان کي توهان ڪري نه پيو ڳالهايان. بابا اگهاڙا ڪنڊا آهن. مان توهان کي توهان ڪري نه پيو ڳالهايان ڀائو. اڇا ڀائو. ها. او هو هو ڀائو ڀائو ته پيسا جلدي ڪڍو. بابا بابا ڏين نه يار اهي اگهاڙا گنڊا ماريندا. اري پر پيسا آڻيون ڪٿان ٿا آڻيون ڪٿان پيسا سڀ پاڙي ۾ ورهايا آهيون اسان نه گهر ۾ مون کي 12 14 هزار پيا نه اهي به ورهايا بستري سڀ پاڙي ۾ ساري آيا آهيون هٿ بيهار نه ڀائي بيهار نه بابا بابا بيهه نه مان ٺي ڪري ڏيان ٺي ڪري ڏيان. اتي ئي ڪر نه. اوئي ڀائو اي ڀائي لڪڙي لڳائڻي آ دو منٽ فيصلا هوتا هي دو منٽ مهرباني ڪر. ڪيئن هاڻي تنهنجي بندوق ڪيڏي وئي؟ اري مان مشڪري پيو ڪيان. مشڪري؟ اسان مشڪري پيا ڪيون بابا. اڇا اڇا او مشڪري ڪري پيو ڦٽيچر ڪرنل. ها. هوڪي وارو. بابا ٽڪلي مار. هاڻي ڪٿان مرندي منهنجي ٽڪلي ٻري وئي آ. هاڻي ٻڌ توکي چوويهن ڪلاڪن جو سمي ڏيان ٿو. 24 ڪلاڪ پئسا ڪٿان ايندا؟ اگر مون کي چوويهن ڪلاڪن ۾ لک رپيا ۽ اسان جو سامان نه پهتو هيڏي هي ها. اگر چوويهن ڪلاڪن ۾ منهنجا لک رپيا ۽ سامان نه پهتو ها. ته سمجهي ڇڏجان مان نه ايندومين هنن جي شڪل ڏسي ڇڏ. نه اهي ته سپني ۾ به ايندا. ها معنيٰ هي ايندء نه ته ڀوڪا ڪري ويندء. نه نه تون ڪيون ٿا ڪئي 24 ڪلاڪ نه ٽائيم ڏس لکي ڇڏ ٽائيم هينئر ئي. هل هلو. ڇا ٻڌو؟ ها ٻڌو نه بس سڀ ٿي ويندو. 24 ڪلاڪ. ها. سمجهه؟ هل مهاراج. ڇڏ ڏي تون ڇڏ ته ٻڪري ڇو نٿو. دادا هلي ويا. ماري ڇڏيان نه اڄ مان وري. داداگيري مون سان گهمڻ ٿا هلي ڪرن. بابا ٽڪلي مار. ٽڪلي ويا ڪڏي؟ هي ته تنهنجي شرم جي ڪري مان نه پيو آهيان، مان توکي ڌڪ ٻڪ لڳي ويندو، نه ته مان لاڦن سان ماريان ها، خبر اٿئي؟ معنيٰ منهنجي مڱڻي به ڪينسل ٿي وئي. مڱڻي هاڻي ان ۾ الائي ڇو ڪينسل ٿي آ. تو وري چيو اٿئي 24 ڪلاڪ ۾ پئسا ڏيندومانو. پئسا ڪٿان آڻينداسين؟ ڪٿان ڏيندين؟ هڪڙو ڪم ڪيون. ڪهڙو ڪم ڪيون؟ ڏس پاڙي ۾ ته مون کان سڀ ڏڪندا آهن نه بندوق تي، گوليء تي ڏڪندا آهن نه سڀ پاڙي ۾. هل ڪري پاڙي ۾ بندوق ڏيکاري ڪري سڀ مصري واپس وٺي اچون. جيڪا ڏني سين؟ ها، ان کان وڌيڪ ڦري اچون داداگيري ڏيکاري ڪري. مصري ته کائي ويا هوندا. داداگيري ڏيکارينداسين نه، تون به ٿوري ٻانهون ائين ڏيکارجين. ڏيکار. پوء مصري کائي ويا هجن ته؟ تڏهن سامان کڻي اينداسين. ها چئون اسان کي هو مارين ٿا ڇوڪري وارا. ها هل. هل. پهرين ٽاٽائي ڪر ٿوري وٽ ٻٽ ڏيکاري نه ته جهٻو لاهي هل. جهٻو لاهي داداگيري ڏيکار ٿوري. ائين؟ ها. بروسلي ڪيئن ڪندو آ؟ بس ائين هر گهڙي ائين ئي ڪجانء. اتي هلي نه ڏي پاڙي گهرن ۾ جت جت ڏني آ مصري. هڪ هڪ منٽ تي ڪيئن ڪندين؟ وري بيهي رهجانء هڪدم. هو سمجهي ويندا ڀائي هن کي ڪراٽا پليندا آهن سڀ مال واپس ملي ويندي. پوء چوان مان برسلي دادا جو ڀاء آهيان سوتلي دادا. سوتلي دادا وڙي مان وڃ پٽ واهه هل هل مان به دارون وڌيڪ پي ڪران کڻ هل. وٺي اچون واپس. مصري ته واپس وٺڻي پوندي نه ته صبح. اچا تون هل نه مون کي ڊپ ٿو ٿئي. ٻڌ مصري ته وٺي اچڻي پوندي نه ته صبح ته ماري وجهندا اصلي. اما! اڙي منهنجي پڦي آسيس ڪر نه جيئن مصري وٺي اچون. اما مصري واپس وٺڻ آيا آهن. ڏس نه تون اهو وري ڇا ڪري ڇڏي. هي موئي خالي ڪلي ئي ڪلي ٿي پئي. اڙي موئي نه چئينس چريا. جيئري چوان. آسيس ڪر جيئن وڃي مصري واپس کڻي اچون. ها ڏس گل گل لڏي ئي ٿو معنيٰ آسيس ڪئي اٿئي ڏس. ڏس پنهنجو پاڻ هار لڏي ئي ٿو ڏس. لڏيو اٿئي لڏيو اٿئي هار. ماڪوڙا ٿا لوڏائين. ماڪوڙا وري پڻهين ٿا لوڏائين جا ڏس لڏي ئي ٿو تر تر آيو ڏيو ڏس ڏس. معنيٰ ها ٿي چئي ها ٿي چئي. چئي ٿي وڃو ملندو مصري هل. چمٽو ڪل ٽاٽائي ڏيکار. اوئي بابا اهي به اهي به وٺين مصري واپس. او ڀائي بوڌو. ها سائين. ڀائي مائٽي ڪينسل ٿي وئي مصري واپس. اسان ڇا ڪندا سائين نه مائٽي ڪينسل ٿي وئي آهي. ها اسان ڇا ڪيون. توهان ڪجهه نه ڪيو مصري واپس ڏيو نه ڀائي. اسان جيڪا مصري ڏئي ويا سون اها واپس ڏيو. هو ڇوڪري وارا اسان کان واپس وٺڻ آيا آهن. مصري وري پيٽ ۾ هاڻي ڪٿان ٻاهر نڪرندي. پوء کاڌو جو ٻيڙي تڪڙي. اوئي کاڌو جو مئا. سنڌي اسان سنڌين ۾ اها ئي عادت اٿئي معنيٰ مصري ملين انهي ڏينهن ٿا کائي ڇڏين. اري 7 8 ڏينهن رکبي آ متان ڪينسل ٿي وڃن ته. پر ٻار ننڍڙا دادا کائي ويا نه مصري. نه کائڻ کپي نه توهان کي. اسان کي هاڻي ڪهڙي خبر توهان جي ڪينسل مائٽي ٿيندي. ٻيو ڪجهه سامان ڏيو. کڻي وڃو جيڪو آهي کڻي وڃو. بابا سامان نه ڏيندا. بابا ٽڪلي ٽڪلي آ پٽ گولي چئو. گولي آهي بابا. سڌو ويهه. مائي اڏائي ڇڏيندومانء. اسان کي ڏيو پئسا. سڌو ٿي. اسان کان وٺڻ آيا. واچ لاء، واچ لاء جلدي ڪر. بابا اهو به لايان. لاء ڇڏيل لاء. هي ڇا آهي؟ هوٽل جي چادر به لي. چادر. لي چادر به لاء. کڻ سامان. هي به کڻي وڃ. کڻ. کڻ. هل. هل جلدي هل. ڪڏهن به ڪوئي مصري ڏئي وڃيو ته کائجو نه. 8 ڏينهن رکجانء، گهڻا ڏينهن رکندين؟ 8 ڏينهن رکجو. ها هليا بابا. چڱي طرح داداگيري ڏيکار. اوئي اوئي بابا وٺين. او ڀائي ٻڌ، او منهنجي پٽ جي مڱڻي ڪينسل ٿي، اسان مصري واپس پر مصري ته اسان کائي ڇڏيسين نه، هاڻي ڪٿان ايندي؟ ڇو کاڌو؟ کائي ڇڏيسين. توهان کي انهن چيو ته خالي ڪيلو کائو هڪ هڪ. 8 ڏينهن ٿي ويا مڱي، 8 ڏينهن مصري پئي هوندي آهي ڪنهن تي؟ رکبي آهي نه، سڀاڻي مائٽي ڪينسل ٿي ٿئي ته. اها اسان کي ڪهڙي خبر توهان جي مائٽي ڪينسل ٿي ٿئي. ته اسان کان ڇوڪري وارا واپس وٺڻ آيا آهن، هاڻي اسان کي ڏيو نه ته بابا. مصري ڏينهن جو ڏيڻي پوندو هاڻي. بابا نه ته ٽڪلي مار. ٽڪلي آهي پٽ، ٽڪلي نه چئو، چئو گولي ڏيڻ آهي. گولي هڻين، پستول ڏيکارين. ڇا ٿو چئين؟ هاڻي مصري ڪٿان آئي اسان کي مصري ته ڪونه ڏني. نه اسان ڪٿان آئي. مصري نه ڏني دادي. بابا ڪٿان ايندي؟ مصري نه ڏنو. جهڳڙو ٿي ويندو. چپ ڪر مائي، اڏائي نه ڇڏيانء مٿو ئي. ڀائو ڀائو ڏي نه، ڀائو ڏي. جلدي ڪر، اهو ڏي نه ڪر موبائل ڏي. ٻيو ڇا چاهين؟ کڻي سو ٽي وي کڻ، ٽيپ کڻ اهو جلدي ڪر. هٿ مٿي ڪريو ڀائي، هٿ مٿي ڪر. ڳالهايو نه، ڳالهايو نه. مال وٺي رکيا اٿو گهر ۾ اسان جي مصريء سان. ها، او اهو ٻٽون لاهي ڏي. هڪ هٿ سان لاهه، ٻيو هٿ مٿي رک. سڌو ٿي بيهو، هٿ جيستائين اسان ٻاهر وڃون تيستائين ائين ئي رکجو. اڳتي ڪنهن جي مصري نه کائجو. سمجهي؟ هٿ هيٺ نه ڪجو. صبح تائين ائين ويٺا هجو. سمجهيو؟ هل، جلدي ڪر، هل. تون چنتا نه ڪر پٽ، اداس ڇو ويٺو آهين؟ ها؟ اڙي چمٽو، اداس ڇو ويٺو آهين تون؟ ها؟ اڙي توکي ان ڏينهن ڪاڪا گولي ڏيکاري ته نه مڙين، وري آيو آهين يا؟ وري مان انهيء ڪري آيو آهيان، منهنجو مامو بگڙو مل پهلوان گذاري ويو آهي، ان جي سر جي باري ۾ چوڻ آيو آهيان. هوڪو ڏيارڻ آيو آهين؟ هوڪو ڏيارڻ آيو آهيان. ٻڌ، هوڪو ڏيارڻ آيو آهين ڀلي ڏيار. او ان جا 300 رپيا مان پهرين وٺندومانء، متان تون اسان کي چريو سمجهين. تون سمجهي وئين هو وياج ۾ پئسا ڪٽي ڇڏيندو هو اهو گهمڻ مل. تون سياڻپ ڪري آيو آهين ائين؟ نه نه، منهنجا اهي 10,000 ڇٽا، مان توهان کي ڇڏي ڏنا ۽ 300 رپيا هتان هوڪي جا پهرين وٺو. ڏي، ايڊريس ڇا آهي؟ هن ۾ لکيل آهي سڀ. سڀ لکيل آهي ۽ راجا تي ڳچي ڳچي ۾ هوڪو وڌيڪ ڏجو، ڇو ته ان ڀڳڙي مل تي مٽ مائٽ اتي ها پريوار وڌيڪ اتي هوندس نه. اتان ڇٽل 300 رپيا. شام جو سر رکيل نه ڏيا. ها 5 بجي. ٺيڪ آ بس وڃو. اسان هوڪو ڏاڍو مست ڏئي ايندومانس، توهان چنتا ئي نه ڪيو، وڃو ڀلي. اٿي وري هوڪو ڏيڻ، هي ٿڪيو پيو هوم، وري هوڪو ڏيڻو پوندو هاڻي. هلون وري. وري هوڪو، هي مري ويو آهي بگڙومل پهلوان ته ڏيڻو پوندو نه بابا. هي پاڻ سٺو ٿو چئي، وري هي ٻي ڳالهه ٻڌ، چئي 10,000 نه وٺندومانو، ڇڏي ڏنامانو. اي پٽ ڇا جي ڪري بندوق ڏيکاريمان، ڏڪي وئي. سمجهي؟ هل ڏئي چون هوڪو هل. اٿي هل. مان جيئن اوکو ڏيان نه، ڌيان ڏئي ٻڌ پٽ، اڳي پوء منهنجي گادي تون سنڀاليندين، سمجهين نه؟ مان گهمڻ مهل هوڪي وارو، پوء تون ٿيندين جمٽو هوڪي وارو. ٽر ٽر ٽر. سڀني ڀائرن ۽ ڀينرن کي خبر ٿي ڏجي ته بگرو پهلوان بگرا کائيندي کائيندي پنهنجو پاڻهي مري ويو. ان جو سر شام جو ستين بجي راجاوير مندر جي سامهون واري بغيچي ۾ آهي. اتي گهڻي تعداد ۾ اچجو. او او. هاڻي تون ڏي ڏسان. اڙي پٽ تون ڏي نه، سمجهي ڇو نٿو ڳالهه. ڏي چڱي طرح هوڪو ڏي منهنجو راجا پٽ را، منهنجو ٻچڙو. ڪير مري ويو آ؟ منهنجو پيء مري ويو آ. هاڻي هيڏو ٻڌايم ته سائين، بگڙو پهلوان. بابا هن مان ماڻهو ٿا ڏسڻ اچن. هن مان پڻهين ٿو ڏسڻ اچي، پڻهين ٿو ڏسڻ اچي پيو. ڪتي جا پٽ ماڻهو نه ڏسڻ ايندا ته ڪير ڏسڻ ايندو هن مان. هوڪو ڏي هوڪو، لائوڊ هيئن منهن تي رک. هيئن چوان، هر. هر، پڻهين جي، پڻهين جي هر. ٽر، ٽر، ٽر. پوء ٽر ٽر چوندم ته ڪتا ٺيڪائي پوندا. اڙي نه چڪائجندا آهن، ٿر ۾ معنيٰ ٽر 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 چوڻي پوندي آهي. ٽر ٽر ٽر. برابر آ. سڀني ڀائرن ۽ ڀينرن کي پگهار ٿي ڏجي ته. پڻهين پڻهين پگهار ٿي ڏجي، پگهار، خبر ٿي ڏجي، خبر خبر خبر. خبر. ها. تون وري پگهار يا نوڪريء تي بيٺل آهين يا ماڻهو هوندا آهن. سڀني ڀائرن ۽ ڀينرن کي خبر ٿي ڏجي ته. ڪير مري ويو آ؟ منهنجو پيء مري ويو آ. منهنجو پيء مري ويو آ. مان بيٺو آهيان، مان سامهون بيٺو آهيان تنهنجي. اري ڀڳڙو پهلوان ڀڳڙا کائيندي مري ويو. ڀڳڙو پهلوان ڀڳڙا کائيندي مري ويو. ڏاڍا ماڻهو اچجو، آئسڪريم رکي اٿن. آئسڪريم وري پڙهي آ. ته آئسڪريم رکندا ته ڏاڍا ماڻهو ايندا. اري اهو اسان کي نه چوڻو آ ري بيوقوف اهو نه چوڻو آ. تون خالي چئو اتي راجا وير مندر تي اچجو. سڄو نشا ئي وڃائي ڇڏي تنهنجا. جلدي ڪر. ڇا چوان؟ چئين راجا وير تي. مري ويو آ. مري ته ڪڏهوڪو ويو راجا وير تي سر اٿس. پوء مان سڀ هڪ ڏينهن ۾ سڪندم يا آهستي آهستي سڪندم؟ تون وڻ. هل ڀلا هل ٻئي هنڌ هلي سڪجانء هل. سڄا نشا ئي منهنجا وڃائي ڇڏيئي. هليا. دادا هي ڇا آهي؟ ٻاهر توهان جي نالي هوڪو ٿو ڏيو، ڏسو. چئي ٿو بگڙو پهلوان مري ويو. توهان جي شادي مٿان سڀاڻي ۽ اڄ چئي ٿو مري ويو. هي ٻار ڇا آهي؟ ڏسو. ڇا ٿو ڳالهيون ڪرين؟ منهنجي نالي هوڪو. ائين هيڏ ٻڌو نه. مرڻ جو هوڪو. ها مرڻ جو هوڪو. هل ته سهي. سڀاڻي اچ، مان وري ڏيئي ٿو ڏيکاريان، پوء تون اڳيان تون ڏجانء. بگڙو پهلوان ڀڳڙا کائيندي کائيندي پنهنجو پاڻ ئي مري ويو. ان جو سر اڄ شام جو هو. ڇا ٿيو آ؟ ڪي هوڪا ڇا جو ڏي پيو؟ ڀائو ڀڳڙو مري ويو، ڀڳڙو پهلوان. ڀڳڙو مل مان آهيان اهو پهلوان. ڀڳڙو؟ پهلوان مان آهيان. ڀڳڙو مل توهان آهيو؟ سڀاڻي منهنجي شادي آهي ۽ تون منهنجا مرڻ جو هوڪا ٿو ڏي. ڀائو ٻڌو ته سهي ڀلا. مون کي ڪهڙي خبر آهي، اسان کي ڪهڙي خبر تون ڪهڙو آهين؟ پر خبر اٿئي منهنجي سڀاڻي شادي آهي. اسان کي ڪهڙي خبر آهي، هڪڙو ڀائي آيو. ٻڌو ٻڌو دادا دادا مريم. بندوقون ٿو کڻي بندوقون بندوقون ٿو کڻي. پيٽ ڦاٽي پيو پيٽ ڦاٽي پيو. بندوقون مريم. پر کي ماريو ٿا پيا. اسان کي ڪهڙي خبر تون جيئرو آهين؟ ان ۾ روڪو روڪو ڦٽي ڪيو. اهو هوڪو ڏي. ڦٽي ڪيو هوڏي پري. اڄ کان وٺي هوڪو ڏنو اٿئي ته سمجهي ٿو مون جهڙو ماڻهو روڪو. ها نه نه سمجهي کي. پستول بند ڪر. پستول به لاء کڄل پستول نه کڄي. هل رک. اري ڀائي. هلي لاء هلي سڀني کي ها. سڀني کي. آ جا پٽ هتي ڏس، ڀڳڙي ته اسان کي هڻي ماري ماري ڀڳڙو اسان کي ٺاهي ڇڏيو آ. هن اک ۾ ته ڏسڻ ئي گهٽ ٿو اچي مون کي. اڳ جي ڪوئي به هوڪو ڏيارڻ اچئي نه مرڻ جو ته چئجانس پهرين مول ڏيکاريو پوء ڏينداسين. ڪتي جا پٽ، ڌنڌو ئي بند ڪرائي ڇڏيئي، هوڪا ووڪا ڀڳي ڇڏيئي، هاڻي وري هوڪو ڪٿان ڏيندين، هن شهر مان ئي ڀڄي وڃڻو آ هاڻي. ته هاڻي ڇا جو ڌنڌو ڪندائين؟ ٻئي شهر هل، ٻئي شهر هلي سوچينداسين. ڇا ڪيون هلي؟ ٻئي شهر ڏسون ٿا نه ڪجهه نه ڪجهه هوڪو دماغ لڳائي. ٻئي شهر ۾ پوليس پڪڙي ويندا چور سمجهي. ڇو چور سمجهي پڪڙيندي؟ شڪل ئي اهڙي اٿئي نه. اڙي سڄل لهي ويندو آهستي آهستي. اهڙا ٺونچا آيا ني قهر ڪو پيس ڀڳڙي کي. پاپي ڀيڻا. ڇا ٿي ڪرين؟ ائين ئي ويٺي آهيان جهولو ٿي جهوليان. جهولا ٿي جهوليان. جتي ڪٿي منهنجي بيعزتي ڪرائي ڇڏي اٿئي. ڇو وري ڇا ٿيو؟ ڇو وري ڇا ٿيو؟ اهڙو مست گهر مليو هيو، ان ۾ به تو چئي نه پاڳل آ هيئن آهي هونئن آهي ڪينسل ڪرائي ويهي رهي آهين. آخر هاڻي مان به ڪهڙو ڇوڪرو آڻيان تنهنجي لاء جيڪو توکي پسند اچي. ها؟ مان ٻڌايانو؟ ها ٻڌاء. ته ائين ڪيو هاڻي پيپر ۾ ايڊ ڏياريو. Paper ۾ add? هالا ۾ پاڻ هڪ پروگرام ٿا رکون. ها. ڪوئي به مون سان شاعريء ۾، ڊانس ۾، ڊائلاگن ۾، ڪوئي به ڳالهه ۾ جيڪو ڇوڪرو مون کان جيتندو نه، مان ان سان ئي شادي ڪندس. معنيٰ جيڪو توکان شاعريون، ڊائلاگ ۽ ڊانس ۾ کٽندو تون ان سان ئي شادي ڪندينء؟ ها. ته اهو تنهنجو فيصلو اٽل آ؟ ها. ته مان هينئر ئي وڃي ڏيان پيپر ۾؟ ها ها. پڪ؟ پڪ. ٺيڪ آ، مان هاڻي ئي ٿو وڃان. ها. شاعريء ۾، ڊائلاگ ۾، ڊانس ۾ مون کان کٽندو ئي ڪير؟ هه، ڀلي وڃي ڀاء، مون کان ڪوئي کٽندو ئي نه. چار رپيا ڪلو، چار رپيا ڪلو، ٽماٽا چار رپيا ڪلو اٿئي، ڏي نه اوکا ڪٿي آ پٽ، اوکا ڏي. ٽماٽن جو صبح وڃي ڪوئي گراهڪ آيو اٿئي، سڄو ڏينهن دارون ٿو پي. اري پاڻ ايندو نئون نئون ڌنڌو آ، ٻين چار رپيا ڪلو، چار رپيا ڪلو، ڏهو. نئين آ نه ٻين دارون پيل آهي. ڪتي آ پٽ، گهر جو ماڻهو ٿي ڪري ڌنڌا ڦٽائيندين اسان جا. ته سڄو ڏينهن دارون ٿو پي دڪان تي. اري دارو پيئندم تڏهن ته هوڪا ڏئي ٿو سگهان، نه ته رڙ ئي نٿي نڪري. ليو ڀائي 4 روپيه ڪلو، چار. نهين ليو ڀائي نهين ليو، داروڙيا آهي. ڪتي جا پٽ ائين چوندو ته ڪير ايندو اسان کان مال وٺڻ؟ بس نه پيئندو ڪر دڪان تي. هڪ ڇوڪري جي بس اچي چيلينج. او اخبار وارا هيڏانهن اچ. ڇا آهي اهو؟ اڄ جي تازي خبر اها آهي ته ڇوڪري جي مرد کي چئلينج آ. اري ڇوڪريء جي مرد کي چئلينج؟ ڇوڪري وري مردن کي چئلينج ٿي ڏي؟ ها ها. وٺ هن کي 2 رپيا ڏيس. وٺ. 2 رپيا نه ڏيس بابا. ها ڏيس. ڏيس نه هن ويچاري ڪهڙو ڏوهه ڪيو. اڄ جي تازا خبر ڇوڪري. اري هڪ ڇوڪريء جي مرد کي چئلينج؟ ها. ڇوڪري ٿي ڪري مردن کي چئلينج ٿي ڏي؟ ها. لکيو اٿئي ته مون کان جيڪو شاعريء ۾، ڊائلاگن ۾، ڊانس ۾ کٽندو، مان ان سان شادي ڪندم. اري واهه! اري هيء ڇوڪري ته ان جي ڌيء اٿئي، جنهن جي تو سان مڱڻي ٿي. ان جي اهو ڪهڙو هي نالو ڇا اٿس يار؟ هي هڪ اکر به الائي ڪيئن لکيل آهي. اري اهو گونڊا وٺي نه آيو اسان جي گهر جيڪو مصري واپس پيو وٺي تنهنجو سهرو، ان جي ڌيء. اها ئي ڇوڪري؟ ها اها جيڪا تنهنجي زال ٿي. اها مردن ۾ چئلينج ٿي ڪري؟ ها چئي ٿي ڀئي مون کان جيڪو ڊائلاگن ۾، شاعريء ۾ ۽ ڊانس ۾ کٽندو مان ان سان شادي ڪندم. بابا مان هلندم. ٺڪ اٿئي ڪتي جا پٽ، اچئي ڪجهه ڪونه چئي مان هلندم. بابا توکي مون تي وشواس ڪونهي. اري مون کي ته منهنجي راجا تي ڏاڍو وشواس آ، منهنجو شينهن ڪڏهن ڪيڏي مهل اهڙو ڪجهه ڪري ڏيکاريندو جو منهنجون مڇون پنهنجون پاڻ مٿي ٿي وينديون. ڏس بابا، سڄي زندگي آ نه تو منهنجي خراب ڪري وڌي آ. سڄي عمر تو دارو پيتو آ. خالي هڪڙو ڀيرو، هڪ ڀيرو مون سان هل، مون کي آ نه ڪپڙا سٺا وٺي ڏي. بابا مون کي ڪپڙا سٺا وٺي ڏي، مون کي بيوٽي پارلر ۾ وٺي هل. اڄ ڪلهه فينسي ڇوڪرين جو زمانو آ. هي پاڻ ائين گانڊن وانگر گهمون ٿا نه ته اسان جي عزت ڪونهي بابا. ائين؟ ڪپڙن جي ويليو آ. ماڻهوء جي ويليو ڪانهي. نه بابا، تون دارون ڇڏ، مون کي ڪپڙا وٺي ڏي. پوء ڏس هن ڇوڪريء سان مان چٽاڀيٽي ۾ کٽيندم. ائين؟ ڪي وٺ بوتل، ٻڌ، تنهنجي ڪري مان اڄ اها جيڪا جهوني پراڻي جڳهه به وڪڻي ڇڏيندم. مست ڪپڙا توکي وٺي ٿو ڏيان، مست توکي هيرو ٿو ڪرائي ڇڏيان. تون چئين ٿو نه ڀئي اڄڪلهه هيرو جو زمانو آهي ته مان اهڙو هيرو ٿو ڪري ڇڏيئين جو ماڻهن جي منهن ۾ ئي آڱريون پئجي وينديون. هل تون، هل. توسان گڏ مان به ائين هڪدم مست وڳا ٿو پايان. هلون ٿا اتي. پوء يا ته صفا فقير ٿي وينداسين يا ته وري هڪدم ٽائي ٽائي. بابا ڏس اڄ ڪيئن ٿا لڳون. اري منهنجي پٺيان ڀلا گهڻيون مايون پيون ڏسن. هل. تو سڀ ڪجهه وڪڻي ڪري مون کي ائين ڪيو اٿئي. هاڻي ڏسجانء مان اڄ تنهنجي عزت رکندم. اڙي واه ري واه جمٽو. بابا جمٽو نه. ته؟ هاڻي پاڻ ائين آهيون ڊيسينٽ معنيٰ جوني چئجانء جوني. جوني ۽ مون کي تون ڇا چوندين گومي. گومي مائي ٿيندي آ. ته منهنجو به نالو ٻيو نه گهمڻ نه ٿو ٺهي. انگريزيء ۾ ڪوئي ڪريس گهمڻا. چلو پوء ڊيسينٽ نالو چئو. هل سوچيندا ٿا هلون رستي تي دماغ اچي ويندو. منهنجو جوني. لڳي ٿو هاڻي سڀ اچي ويا آهن. تنهن هوندي به ٻه منٽ کن ٻيو ڏسون ٿا شايد ڪوئي اچي. توهان هتي ڪيئن؟ توهان هتي ڪيئن؟ تون اهو جواب پڇي ڪيئن سگهندو؟ اڇا توهان به معنيٰ پيپر پڙهي آيا آهيو. ها، نه ته تون اخبار ۾ نه وجهائين ها ته اسان نه اچون ها. ڪيئن اچين منهنجا جوني؟ ٻڌاء. يس پاپا. هاء. ها ته ٺيڪ آ، هينئر اسان پنهنجو پروگرام شروع ٿا ڪيون. ڪنچو هتان. ها ته توهان مان پهريون ڪير حصو وٺڻ چاهيندو؟ هارائي ويو ۽ آخر مجبور ٿي هن ڇوڪريء کي چوڻو پيو. ها ته تون ئي ڪجهه چئو ته متان ڪنهن ۾ پاور هجي ته اٿي بيهي. ڇا پاور هتي ڪوئي آهي يا مرد ئي ڪونهي هتي ڪوئي. او ميڻ بتي. اري او جڙبلائو. ڇا سڀ هتي مردار ئي آهن ڇا؟ ها ته سڀ ته هارائي ويٺا آهن، مان مرد آهن سڀ. ته اڃا جوني باقي آ. اهو وري ڪير آ؟ جوني. يس پاپا. جوني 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 جوني. چئو ڇا شاعريون ۽ ڊائلاگ ڪير مقابلو ڪندو؟ او ڀائي هيڏانهن هيڏانهن. هن تائين ته پوء پهچندين، پهرين تون منهنجي سامهون ته پڄي ڏيکار. مطلب؟ مطلب مان جيڪي توکان سوال ڪيان ڊائلاگن ۾ تون مون کان ان ۾ پڄي ڏيکار. انهي کان وڌيڪ پاور هجڻ کپي. ها. ٻڌاء مهل. اهو ئي ڊائلاگ تنهنجي سامهون ئي ٿو رکان. تون منهنجي مامي کي نه سڃاڻين. تون منهنجي مامي کي نه سڃاڻين. ان جي سامهون چڱا ڀلا سلام ڪندا هئا. بس ته تون منهنجي مامي کي نه سڃاڻين. ان جي سامهون چڱا ڀلا سر جهڪائي ويندا آهن. اڇا. خبر اٿئي منهنجو مامو ڪير هيو؟ ڪير هو؟ پوري احمدآباد جو وڏو ۾ وڏو آفيسر هيو. بس. اري پر منهنجي مامي جي اڳيان ته چڱا ڀلا سر جهڪائي ويندا آهن. ڪير هو تنهنجو مامو؟ منهنجو مامو؟ منهنجو مامو حجم هو. لک دينار رت اٿئي. ڪتي جا پٽ، مامي کي حجم ٿو ڪرين، منهنجي سالي کي حجم ٿو ڪرين. بابا! نه ڪرڻ ۾ آئي. بابا ڀلي مامو حجم ٿي وڃي، ها. پر هن کان هارائڻو ڪونهي. ائين؟ اري ۽ حجمن جي اڳيان ته چڱو ڀلو راجيو گانڌي به سر جهڪائي ويٺو. ها ائين ته برابر آهي. جيڪڏهن اهڙي ڳالهه آهي ته تون سڄي پريوار کي حجم ٺاهي ڇڏ مان توکي ڪجهه به نه چوندس. منهنجي ڀاء کي نه سڃاڻين؟ ڪير هو تنهنجو ڀاء؟ منهنجو ڀاء ايڏو خطرناڪ ڪرڪيٽر هو نه. ها. هڪ ڀيرو جو سامهون بال آيس هي ڀيٽ ۽ ٺڪا سڌو گهٽ ۾ گهٽ ڇهن ڪلاڪن کان پوء هيٺ اچي بال ڪريو آهي خبر پوي ٿي؟ بس. بس. ڇهن ڪلاڪن کان. اري منهنجو ڀاء خطرناڪ کلاڙي هو. هڪ ڀيرو نه ائين بال لڳائي ائين ڦٽڪو هنيائين ته بال خبر اٿئي ڪيڏي مهل ڪريو؟ ڪيڏي مهل ڪريو؟ ٻئي ڏينهن صبح جو ڪريو. لکيل هو مهرباني ڪري بال چنڊ تي نه موڪلجو. اري جمنا! تو ته منهنجي منهنجا جوني، تو ته منهنجي مڇن تي ليما رکي ڇڏيا ري. سائين ٿو اٿئي چٽا ڀيٽي وڇائين. ڀائي ڇوڪري ڪندي ڪري وري پاڻ ٿو. ٺيڪ آ ٺيڪ آ هاڻي ڀائي. ڇا چوان هاڻي ائين ڪر تون ئي سوال ڪوئي پڇي. ها ها مان پڇان ٿي پئي. مان لڳو شاعري پڇندي مين. شاعري؟ ها. ها چئو. اڌ مان ٻڌائيندي مين پوري تون ڪجان. اڌ تون ٻڌائيندينء ها. پوري مان ڪيان. ها. معنيٰ چانور تون رڌيندينء ۽ دال مان رڌيان. ها. هل ٺيڪ آ ٺيڪ آ ٻڌاء. ٺيڪ آ. ٻڌاء. मैंने तुझे प्यार किया मधुमती समझ कर. ڇا؟ मैंने तुझे प्यार किया मधुमती समझ कर. اور तूने मेरा दिल जलाया اگربتي سمجھ ڪر. جو جي جو جي جو جي جو. هل ٺيڪ آ ٺيڪ آ بس ٻي ٻڌاء. روشني چاند سي هوتي هي روشني چاند سي هوتي هي چمڪنا ستارون ڪو ڪيون پڙتا هي. نخري لڙڪيان ڪرتي هي تڙپنا لڙڪون ڪو ڪيون پڙتا هي. پتي خود گرتي نهين هي هوائين گراتي هي. ڇا چئي؟ پتي خود گرتي نهين هي هوائين گراتي هي. اور لڙڪي خود بگڙتي نهين هي لڙڪيان بگاڙتي هي. اري دوست منهنجي مڇن تي وڏا وڏا ليما رکي ڇڏيا ري. بولي جي بابا مان زيتون به رکندومانء. وو ڪاپي هي ڪيا جس ڪا ڪوئي ڪور نه هو. اري اهو ته ننڍي ٻار کي به خبر آ. وو لڙڪي هي ڪيا جس ڪا ڪوئي لور نه هو. محبت صبح هوتي هي محبت صبح هوتي هي محبت شام هوتي هي. محبت صبح هوتي هي محبت شام هوتي هي منجهند ڪو محبت نهين هوتي هي ڪيا؟ نهين. اري ڏينهن تتيو پاڻ وڌيڪ محبت ٿيندي آ ڇو ته ٻار سڀ اسڪول ۾ هوندا آهن. ها چئو ڇا چئي؟ محبت صبح هوتي هي محبت شام هوتي هي. سچي محبت تب هوتي هي بابا جب لائيٽ آف هوتي هي. اري بيوقوف ڇوڪري مردن سان مقابلو ڪرڻ هلي وئي ۽ اهو به پيپرن ۾ ڏياريو اٿئي. اري توکي وڏن سمجهايو ڪونهي يا ٻڌايو ڪونه هيا ته مرد ڪيترو به هيڻو ته به مائيء کان ٻيڻو. واه ري واه جوني، تو ته منهنجي مڇن تي اڄ زيتون رکي ڇڏيا ري. اري مرد، مرد سان مائي ڪڏهن مقابلو ڪري سگهي؟ مرد انهي شيء جو نالو آ جيڪو بشيٽ لاء کلي عام بازار ۾ گهمي سگهي ٿو، ڇا مائي گهمي سگهندي؟ هل بابا هلون. اري اري ڪنچو خبر اٿئي هي ڪير آهن؟ ڪير آهن؟ هي اهي ئي آهن جن جي ڪري مان تنهنجي مٽي مائٽي ڪئي هئي نه تو ڪينسل ڪرائي ڇڏي هئي. ڇا؟ ها. هي اهي؟ ها. ته هتي ته سٺو چڱا اٿو منهنجي ساهيڙي ته چئي پئي ڪارو آ نه چريو آ نه الائي ڇا ڇا پئي چئي. جوني تون ان کي چئين ٿي اهو گانڊو آ مون کي اهو ڇوڪرو نه کپي ته ٻڌ اڄ مان ٿو چوان ته مون کي هيء ڇوڪري نه کپي. هل جوني. هل بابا. ڀاء مون کي هاڻي هن سان ئي شادي ڪرڻي. نه. اهڙي موڳي ڇوڪري اسان کي نه کپي. اري سيٺ گهمڻ مهل پراڻيون ڳالهيون ڀلجي وڃو. پراڻيون؟ اچو. اري پراڻا زخم چئو چيري ڇڏيو اٿئي تو اسان کي ها چيري. بابا زخم مون کي به هو. ها. دل ڪوئي اجڙا هوا چمن نهين جو ڦر سي بس جاتا هي دل تو ڪاچ ڪا کلونا هي جو ٽوٽ ڪي بکر جاتا هي. واه ري واه جوني جوني. هل بابا هل. هل. اري ڀائو گهمڻ مهل محمد محمد ڀائو چوان ٿو نه تون چپ ڪري بيهه. هيڏانهن محمد هيڏانهن هيڏانهن. سائين مان ڀلائي چڪو آهيان توهان به ڀلائي چڪو. جيڪي پراڻيون ڳالهيون آهن پاڻ ڀلجي ڪري نئين سر رشتو ڪيون. نه رشتو نه ٿيندو. ها چئيس نه بابا وري رهجي ويندم مان. ها جا پٽ وري ڪهڙي مرگي توکي کڻي وئي هاڻي ايڏو هوشيار وري ڇا ٿيو. ٺيڪ آ اسان کي منظور آ. گهڻا؟ توهان کي 5 نه پر 6 ڏيندا. 6 لک؟ ها. جاني جاني جاني. پائس منڊي. ها منڊي پائي ڇڏ ڇوڪريء کي. هاڻي ته مان به چوندم. جاني جاني جاني. شش شش شش. بابا ڏي نه اها منڊي. ها وٺ. مون کي پهرين خبر هئي ته جيڪو نه تو مون کي ان ڏينهن چيو. پپا، توهان دارونء ۾ پاڻ به برباد ٿيا آهيو، مون کي برباد ڪيو اٿو. جيڏي مهل مان دارون ڦٽي ڪيو نه، ان ٽائيم ئي مون کي آگاهه ٿيو ته ڪجهه ٽائيم کان پوء منهنجي شينهن کي ان ئي گهر ۾ شادي ٿيندي. تڏهن مان پٽ منڊي ٻنڊي سڀ ٺاهرائي رکي. وٺ، وٺ منهنجا جونڙو. ها. هن ۾ پاتل هجي. مان منتر ٿو پڙهان. اوئين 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 اوئين.